دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. شهر جي ڳتيل آبادي واري علائقي گلشن گلشن زيڊ ڪالوني لڳ ڇاڻو شاهباد ۾ ٺيڪيدار روڊ جو ڪم اڌ ۾ ڇڏي وڃڻ خلاف افتخار رانجهاڻي، دانش علي صادق، سخيراڻي اشرف سخيراڻي، بخشل لنڊ ۽ ٻين علائقي واسين جو احتجاج. شهر سميت ڳتيل آبادين ۾ ٺهندڙ روڊن جو ڪم ٺيڪيدار فيصل نائچ اڌ ۾ ڇڏي غائب ٿي ويو. گذريل ٽن مهينن کان روڊن جو رولڙي جو شڪار ٺيڪيدار روڊن تي پٿر اڇلائي عام عوام پريشانين کي منهن ڏئي رهيو آهي، ڳتيل آبادي جي متاثرن جون دانهون. ڳتيل آبادي مان نه گندو پاڻي نيڪال ٿيو نه صفائي ٿي، الٽو ٺيڪيدار روڊن جو ڪم اڌ ۾ ڇڏي علائقي مان فرار ٿيڻ، ٻين بااثر جي حڪمن تي ٻين علائقن جا روڊ مڪمل ڪرڻ هي ۽ ڳتيل آبادي وارن علائقن ۾ روڊن جو ڪم اڌ ۾ ڇڏي وڃڻ هي ڪٿان جو انصاف آهي؟ بنيادي سهولتون نه مليون ته پوء ووٽ وٺڻ لاء علائقن ۾ نه اچجو، روڊن کان متاثر عام عوام. شهر سميت ڳتيل آبادي وارن علائقن ۾ روڊن جو ڪم اڌ ۾ ڇڏي ويندڙ اهڙي نامنهاد ٺيڪيدار خلاف قانوني ڪارروائي ڪري شهر سميت ڳتيل آبادي وارن علائقن جي روڊن جو رهيل ڪم مڪمل ڪرايو وڃي، عام عوام.